ایان آٹوز تربت، ادا شمارا ہرچ وڑیں گاڑیانی سامان، بزاں کار گاڑی، زمیاد و ایدگہ گاڑیانی پرزا پاٹ و ڈیکوریشن ءِ سامان ارزانی نیادا گوں دست کپنت۔ یا ابید یکیں جاہا بزاں ایان آٹوز ءِ کشا المکہ ورکشاپ ایں۔ مکہ ورکشاپ ءَ گاڑیانی ڈینٹ، کلر و گاڑیانی پالش ءِ کار گوں ارزانی نیاد و جوانیں وڑیا کنگ بنت۔ پہ گیشیں سرپدی ءِ واسطہ دکان ءِ واہند محمد یاسین ءِ گوما اے نمبرا گوں نزیکی بکنیت، 03128610003۔ بلے ڈس و نشانا یاد بداریت، غلام نبی پمپ، فٹبال چوکا چہ دیما، جسک ءِ نیمگا، اولی پٹرول پمپ ءِ کشا، ایان آٹوز تربت ایں۔